کا گاهه کا گاهه کا اڙي کا. ڀائو ڇو خير ته آهي. ادا گاهه کارايان ٿو گاهه ئي نٿو کائي ٻڌو بيٺو آهي ويچارو. ابي مزا آئيگا نا ڀڙو. ويچارو مان چيو مان چيو ڏس وڃانس گاهه کارايان ٿو بيٺو ويچارو تنهن مان آيم ويچاري ۾. انهي اٺ کي گاهه کارائين ٿو. ها نه ٻيو ڇا ڪيان ويچاري کي. آواز اچي ٿو. ها. هي رٻڙ جو آ سهڻا. رٻڙ جو آ. ڪاٿي آن باقي تون ڪنهن سان ڳالهائين پيو. اڙي مان چيو ٻڌو بيٺو آ ويچاري کي گاهه کارائي اچان. ٻڌو ته ٻڌو ته بيٺو آ تنهنجي ڳالهه صحيح آ ليڪن. هي ڄارو لڳل هو نه مان چيو ڄاري ۾ اندر ٻڌو اٿن ها پڃري ۾ نه مان چيو اٺ جو شايد ٻچو آ نه جيڪو اهو هوندو آ تڏهن مان هتي گاهه کارائڻ آيو مانس. اسان هي ٻارن ٻچن جا ننڍڙا ٻار هوندا آهن اسان انهن لاء قيد ڪري رکيا آهن جي اچن هو ڏسي خوشي ڪن. بڙا حرامي هو بيٽا. پوء مان. هيڏو اڇي ڏاڙهي سان تون آيو آهين هن کي گاهه کارائڻ. مار پيو چ پوء ڇو ٺاهيندؤ تان نه گاهه کائي نه پاڻي پيئي ماڻهن کي تان بيوقوف ڪندا هو پوء معنيٰ هرو ڀرو نه ٻيو ڇا. اڙي ڄٽ جڏهن آهي پلاسٽڪ هي ڪاڏو گاهه کائيندو ڪاڏو هي پاڻي پيئندو ڇو چريو ٿيو آهين ڇا. مان هتي ويٺو هوم مان ترس اچي ويو مان چيو الائي ڇو يار ويچارو ٻڌو بيٺو آهي نه ڪو وهي اٿس نه وارث اٿس. رڪو ذرا صبر ڪرو. هتي پوري جهنگ ۾ ائين بيٺو آهي مان چيو وڃان ته ويچاري کي گاهه کارائي اچان هروڀرو ڇتو ڪيو اٿئو مان کي الله ڪو پڄندو بلي ويچارن کي. پلاسٽڪ جو اٺ ٺهيل آ آيو آهين ڪي گاهه کارائڻ وري مار اسان کي پوندي خدا جي. پوء نه ٺاهيو نه تان پوء اهڙا هروڀرو اسان کي پوء ڇتو ڪيو اٿئو مان چيو ويچارو بيٺو آ. هينئڙا ٻار جو روئندا آهن ڪلاڪن جا ڪلاڪ انهن کي ڪير خوش ڪندو آ هي ته اٺ ته آهن اهي. او ڀائي مارو مجهه مارو. اڙي اٺ خوش ڪندا آهن ته کير پياري خوش ڪندا آهن نه اٺ جي مٿان چڙهي خوش ٿيندا آهن جا اهي اٺ جو کير پيندا آهن ٻار تڏهن خوش ٿيندا آهن صحتمند ٿيندا آهن طاقتور ٿيندا آهن تان ماڙن اٺ ٻارن کي چڙهائي ڪري مٿان ٻارن کي خوش ڪندا آهو ۽ ڦش ڪندا آهو تان ڇو ٻار ڄمين ئي ته خبر پوي نه. پوء هن هن پلاسٽڪ تي چڙهائيندؤ توهان ٻارن کي. ٻيو ڪاٿي چڙهائيندا هي تڏهن ته ٻار خوش ٿيندا آهن انهن کي ڏسي. مار پوء مانجو دماغ ۾ بريڪ پريشر خراب ٿي ويو يار تون سوا ڪو ڄٽ آهين ڪي هن کي گاهه ڪيئن پيو کارائين هي ته آهي رٻڙ. مان ڀلو لڳو نه مان چيو بيٺو آهي ٻڌو بيٺو آهي ڏسندو مان چيو واڙو آهي جيئن. هاڻي هلين ٿو هتو يا وري ڪيائين ڪم پورو. هاڻي مان توکي مان توکي ٿاڻي ۾ ڍڪيندم يقين ڪر جيڪو تون ڪم ڪيون بيٺو آهي. مان ته پريشان ٿي ويم، مان چيو هن کي قيد ڪري ڇڏيو آهي، مان چيو ويچارو قيد بيٺو آهي نه گاهه نه. قيد نه آهي پوليس جي هروڀرو نه وڃ خواري نه ڪر اسان جي نه وڃ پوليس ڏي هي هي ويچارو رٻڙ آهي رٻڙ. مان ته ائين سمجهيم نه مان چيو قيد ڪيون بيٺا آهن زنجيرن سان ٻڌو بيٺو آهي ويچارو ٻانهن ٿو ٻڌي. هي ڏس سهي رسا ٻڌا پيا اٿس. سمجھ رهي هو سمجھ رهي هو آپ. دادا الائي ڇا ڪو ڇا پيرن ۾ مان چيو قيد ڪيون ٻڌيون بيٺا آهن هن کي تڏهن تڪڙو ڪري بيهايو اسان هوا ۾ هيڏي هوڏي نه وڃي بارشان هلين ٿيون نه هوائيون هي متان ڪري نه پوي ان جي لاء اسان هن کي رسا ٻڌي ڇڏيا آهن تون وري آيو آهين ته وري پوليس تي ويندم هيڏي ويندم نه ڪر بابا ٻانهن ٿو ٻڌائين اسان جي روزي آ ٻاهر خوش ڪندا آهيون تون وري آيو آهين هتي ڦڏو ڪرڻ نڪر هتو نڪر ٽائيم سان نڪر هل مار پوء مانجو بريڪ سڌو ٿي بي بس يار آهي رٻڙ ڇا سڌو ٿي هل ته هل مان کي تهان ان سان گڏ بي بي تهان به ان جهڙا ٿي ويا اٺ جهڙا اسان کي ڪري ڇڏيو ٿي نه مار پوء.